روچ مروچی یک شنبہ گیں، 22 مئی 2022 ءِ سال انت۔ ہر کسے کہ منی مراگش توکا بہر زیرگ لوٹی، موبائلی کلو راہ دیگ لوٹی، موبائل نبشتہ جاہ برو، جند نام، جاہ نام، وتی شور و سلاہاں اے نمبر سرا راہ بدا، 03233775695، بزاں کہ 03233775695۔ ہر کسے کہ تچکا تچک گپ جنگ لوٹی ءَ ڈائل بکن 03233775695، بزاں کہ 03233775695۔ مروچی منی جستی گونگا ایں بنگپ، بلکیں شما منا ٹیلیفون کنے، ما شما ہمے جستا کناں کہ شمئے پسند گشندہ کئے ایں؟ ہرچ گشندہ ءِ وتی جدا جدائیں توارے بی، وش آوازیں گشندہ ہستیں بلوچی تہا، چو کہ نورخان بیزنجو، عارف بلوچ، شاہجان داؤدی، مسلم حمل، کامران داد یا تنویر نظر، دگہ بازیں بلوچی گشندہ ہستاں، ستار بیتا یا جاڑ، فیض، شفیع، استاد دینارزئی و بازیں وشتواریں گشندہ بیتگاں۔ شما کہ ٹیلیفون کنے، ما شما جست کناں کہ شمارا کجام گشندہ ءِ توار دوست بی و کجامی ءَ شما گیشتر گوش دارے۔ منی سرحال مرچی ہمیش ایں، بلے دیوان بنداتا ما یک سوتے گوش داریں، کئی توار ءَ؟ عظیم بلوچ ءِ۔ بیا دلگوش کنیت عظیم بلوچ ءَ۔ بے حال کتا ترا، زاناں کہ عشق تو کتا گوں ما مسکرا۔ زاناں کہ عشق تو کتا گوں ما مسکرا۔ عظیم بلوچ ءِ وش و زیبداریں سوت شما دلگوش کو۔ منی گوما لائن سرا کہ جڑتا بر کئے چہ کجا چے۔ ہلو، السلام علیکم، کئے چہ کجا؟ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ حافظ ساجد ترا وش اتک کناں دیوان تہا۔ جی سر، وشنام بات ئے، وشنام بات ئے، تئی من لک لک منت وار کہ مرچی منی وتی ارادہ کہ پروگرام ءِ اولی کالر من بباں، بلے من بیتاں۔ تئی دل ءِ مراد سرجم بیتاں۔ ہاں، بالکل، بالکل۔ حافظ ساجد، بلوچی ءِ تہا بازیں گلوکار ہستاں، ترا اے بازیں گلوکارانی تہا ترا گیشتر کئی آواز دوست بیت؟ جی سر، گلوکار، بازیں گلوکار ہستاں، او آئی یک گلوکارے اللہ تعالی وت یک بلاہیں آوازی ٹیلنٹ داتا۔ او گلوکار چوناہا بازن، من گیشا چہ گیش کوہنیں گشندہانی آواز ءَ گوش داراں۔ او ہدامرزی نورخان بیزنجو ءِ آواز منا جوانیں وڑیا گوں دوست بی۔ منتوار۔ نورخان ءِ کجام سوتے کہ ترا دوست بی، وش گٹیا بگوشے؟ نورخان بیزنجو ءِ یک سوتے ہستیں کہ بگوشی وش گٹیا۔ روچے تئی جدائی ءَ وش گٹیا بگوشے، وش گٹیا حافظ۔ روچے تئی جدائی ءَ برباد بوتگاں۔ روچے تئی جدائی ءَ برباد بیتگاں۔ دردانی مسکیں میتگ ءَ آباد بیتگاں۔ دردانی مسکیں میتگ ءَ آباد بیتگاں۔ آباد بیتگاں۔ روچے تئی جدائی ءَ برباد بیتگاں۔ تئی جدائی ءَ برباد بیتگاں۔ نورخان بیزنجو ءِ سوت شما اشکت۔ حافظ ساجد ءَ گوشت کہ منی دل دوستیں گشندہ وشتواریں، من نورخان ءِ آواز سک باز دوست بی۔ دگہ کہ لائن سرا جڑتا بر کئے چہ کجا چے۔ ہلو، السلام علیکم، کئے چہ کجا؟ ما مقصد جام جگہ جنگا جا۔ اوہو، جام محمد ترا وش اتک کناں دیوان تہا۔ وشنام بات ئے واجہ۔ جام محمد تو بگوش کہ ترا بلوچی گشندہانی تہا کئی آواز دوست بی؟ منا واجہ اللہ بخش تمپی آواز سک دوست بی۔ اوہو، اللہ بخش تمپی ئے، اللہ بخش تمپی ءِ کجام سوت ایں کہ ترا باز دوست بی؟ تو آشی باز منا دوست، تو وت یک شریں مچی پرکا ہے۔ باریں تو یکے بگوش، تو یکے بگوش وش گٹیا۔ من وش گٹیا گوشت نہ کناں۔ منتواراں، منتواراں۔ اللہ بخش تمپی ءِ سوتے جام محمد لوٹگا ایں۔ اے تو اے دل پروشتگ و بے وفائی کتا، جاوید صالح پٹ پول بکن۔ جام محمد دل ءِ جہلانکی ءَ تئی منتواراں دیوان آہگ ءُ گوشدارگ ءُ دوستدارگ ءَ۔ جی گلیں گوشداروکاں، اے ریڈیو پاکستان تربت ءِ توار ایں، مراگش شنگ و تالان انت گچین، گچین مراگش ءَ منا شمئے مہماندار اسحاق اسد۔ ہر کسے کہ دیوان توکا بہر زیرگ لوٹی، 03233775695۔ مرچی منی جست گوں شما ہمیش انت کہ شمارا بلوچی گشندہانی تہا کجام گشندہ ءِ آواز دوست بی؟ جام محمد ءَ گوشت کہ من اللہ بخش تمپی ءِ آواز دوست بی، بیا دلگوش کنیت اللہ بخش تمپی چی گوشی۔ چطوریں گردلوکی آ دو چم بکن بچارے، آ سکیں دیما۔ جان محمد، من گوشت کہ اے دل پروشتگ و بے وپائی کتا، تو انگا کندے کہ مسکرائی کتا، آ سوت مارا دست نہ کپت۔ دگہ کہ لائن سرا جڑتا، بلے کئے چہ کجا چے؟ ہلو، السلام علیکم، کئے چہ کجا؟ وعلیکم السلام جی سر، آصف مراد چپر لکی۔ آصف مراد، ترا وش اتک کناں دیوان تا۔ وشنام بات سر، تو جوڑ وش ئے؟ ما وش جوڑ۔ آصف مراد، تو بگوش کہ تئی دل دوستیں گشندہ کئے انت؟ تو کئی آواز ءَ گیشتر دوست دارے، گوش دارے؟ جی سر، من صابر علی چسری آواز سک باز دوست بی، من شے سک باز گوش دار۔ اوہو، صابر علی چسری ءَ کجا سوتے کہ ترا زیادہ دوست بی؟ تئی آہگ ءِ قرار ات چارت ما وش گٹی ءَ بگوشی، وش گٹی ءَ۔ تئی آہگ ءِ قرار ات چارت ما ہر گورا، بے موسما بہار ات چارت ما ہر گورا۔ تئی آہگ ءِ قرار ات چارے ما ہر گورا، بے موسما بہار ات چارے ما ہر گورا۔ اے صابر علی چاسری ءِ وش و زیبداریں سوت شنگ و تالان ات۔ لوٹ واہ کئیگا آصف مراد ءِ چہ پیدارکا چی۔ مئے گوما لین سرا دگرے جڑتا، بلے کئے چہ کجا چی؟ ہلو، السلام علیکم، کئے چہ کجا؟ وعلیکم السلام، من ندا گل چہ پلی کلانچا چی۔ اوہو، ندا گل، ترا وش اتک کناں دیوان تا۔ وش نام باتے سر، تو جوڑ وش ئے؟ ما وش جوڑاں۔ ندا گل، تو بگوش کہ تئی دل دوستیں گشندہ کئے انت، تو کئی آواز ءَ گیشتر دوست دارے، گوش دارے؟ شاہجان داؤدی۔ اوہو، شاہجان داؤدی ءَ کجا سوتے کہ ندا گلا باز دوست بی؟ سوتیں دل تنیگیں کدی بے وفائی مکن، ترا سوگند گوں من جدائی مکن۔ وش گٹی ءَ بگوشے۔ وش گٹی نبی۔ کمو بلے دکائی بدی، کمو بگوشے وش گٹی۔ شاباش۔ کدی بے وفائی مکن، ترا سوگند گوں من۔ بے وفائی مکن، ترا سوگند گوں۔ شاہجان داؤدی ءِ وش زیبداریں سوت شنگ و تالان انت، بلے وہد دیوان ءِ سک دیما روان انت۔ ما شمئے لوٹ واہگاں کم کم ءَ سرجم کنان ءَ، ما شمئے مارشتاں چاراں کہ شمارا باریں کجام کجام گشندہ دوست بی، پرچہ کہ ما اے چیز ءَ زانگ بلوٹاں کہ منی گوشداروکا کجام، گوشداروکا کجام گشندہ دوست بی۔ و ایندگہ گوشداروکاں بزاناں، مارا شما دیر دیرا چی گوشدارگ۔ ہر کسی کہ دیوان توکا بہر زیرگ لوٹی، نمبر باز ارزان انت، 03233775695۔ ہر کسی کہ ٹیلیفون کنت، گوانک کنت، آ لوٹے کنت، آئی لوٹ الما پورا کنگ بی۔ کسی کہ ایس ایم ایس کن، میسج کہ رائی کن، اگاں آئی لوٹ پشت کپی، گڑا ما آئی ءَ چی دلا چی پہلی لوٹاں۔ یکی لین سرا جڑتا، بر کئے چہ کجا چی؟ ہلو، السلام علیکم، کئے چہ کجا؟ وعلیکم السلام سر، من رشیدہ چہ ہوت آباد۔ اے رشیدہ، ترا دیوان توکا وش اتک کناں۔ وش نام بات، کس جوڑ وش ئے؟ ما وش جوڑاں۔ رشیدہ، آ کجام گشندہ ایں کہ رشیدہ آئی آواز باز دوست بی؟ سر، گشندہ افضل منا دوست وش باں، بلے منا رفیق اومانی گانا سک وش باں۔ اوہو، رفیق اومان ءِ کجا سوت انت ترا باز دوست بی؟ سر، ہمے گانا کہ بی بی ماہگل، بی بی ماہگل۔ بی بی ماہگلیں، بی بی ماہگلیں، اے مشکلیں مئے کرا بی بی۔ ما یک رندے آورتا، دگندے پٹ پول بیگا، ما یک برے گانا آورتا۔ وش گٹی ءَ بگوشی، بی بی ماہگلیں۔ ماہگلیں۔ بی بی ماہگلیں۔ مئے کونا مچیں کہ ما وا بزگیں۔ بی بی ماہگلیں، بی بی ماہگلیں، گوں تو منتیں، مئے ملکا میا، مئے ملکا میا، مئے کونا مچیں۔ آواز گار بی، آواز نی پیداکیں؟ بلے۔ نی پیداکیں؟ نی پیداکیں، ہاں، بالکل پیداکیں۔ بالکل پیداکیں۔ کلیل ءِ کجا سوتیں ترا دوست بی جان محمد؟ اے نگاہ سرگے وابا نیائے تو چنچو مطلبے بے وفائی۔ وش گٹی ءَ بگوشی۔ اللہ نگاہ سرگرے وابا نیائے تو چنچو مطلبی بے وفائے۔ تو بے وفائے، تو بے وفائے۔ نگاہ سرگرے وابا نیائے تو چنچو مطلبی بے۔ کلیل سہرابی شنگ و تالان انت، بلے دیوان سک دیما روان انت کہ لین سرا جڑتا۔ ہلو، سلام علیکم، کئے چہ کجا؟ وعلیکم السلام۔ کئے چہ کجا چے؟ زاہد گورگیج۔ زاہد گورگیج، ترا وش اتک کناں دیوان تا۔ تو کجام گشندہ گوش دارے، دوست دارے زیادہ؟ عبداللہ ثناء۔ اوہو، عبداللہ ثناء ءِ کجا سوتے کہ زاہد گورگیج ءَ باز دوست بی؟ بیا و تیاب لمبے جنک کہ مارا زرے گواتا جتا۔ وش گٹی ءَ بگوشی۔ ما سر گوشت نہ کناں۔ گوشت نہ کناں، من بھی پر کت نہ کناں۔ پھر بیگا چو مکنا۔ وش گٹی ءَ ضرور بگوشی۔ کم و تشکی تیلانکے بدی۔ ما نہ گوشاں پیر کنے بکنے نہ کنے مشکل نہیں۔ بیائے گوشدارت عبداللہ ثناء۔ کسے نہ روتیں گوادرا، ما زہیرانی بنداں چادرا۔ وقتا مئے بلوچ شتگاں گوادرا، اودا ماہیگ زرتگ ءُ اتکگاں اینگو کولواہ، مند، دشت، اے ایریا ءَ بہائے کتا۔ بلے مرچاں مئے ساربان گوادر ءَ سک کم رو، مرچاں اشترانی سرا نہ رواں، گاڑیاں، موٹر سائیکلاں، ہمیشانی سرا گیشتر سفر جناں۔ بلے لائن سرا یکے جڑتا، بر کئے چہ کجا چی؟ ہلو، السلام علیکم، کئے چہ کجا؟ وعلیکم السلام، من یعقوب داد۔ اوہو، یعقوب داد، منی جند سیاد، ترا وش اتک کناں دیوان تا۔ جی سر، وش نم باتے۔ یعقوب داد، تو دیرے گار بیتگے۔ من ہو سر، چوبی کدی کدی۔ یعقوب داد، آ کجام گشندہ ایں کہ ترا دوست بے یا آواز؟ جی سر، من نام تنویر نظر ایں۔ تنویر نظر ءِ آ کجام سوت ایں کہ یعقوب داد ءَ باز دوست بی؟ مارا گوں تو کئے جدا کاں۔ مارا گوں تو کئے جدا کاں۔ وش گٹی ءَ بگوشے۔ مارا گوں تو کئے جدا کاں، عشق دستور ءَ تباہ کاں، بے ترا بلے من مباتاں، بے ترا جن تو مبات۔ دستور ءَ تباہ کاں، مارا گوں تو کئے جدا کاں، عشق دستور۔ جی گلیں گوشداروکاں، تنویر نظر شنگ و تالانی، بلے مراگش سک دیما روانی کہ لائن سرا جڑتا۔ ہلو، السلام علیکم، کئے چہ کجا؟ وعلیکم سلام، اقبال بلوچ چہ دشت بیریا۔ اقبال بلوچ چہ دشت بیریا چی؟ جی، جی۔ مرچی تو دیر شتگ اقبال بلوچ؟ من دیر سر، ما وتی بانجا بدل کتا، باری باری بانجا بدل بی۔ اقبال بلوچ، تو بگوش کہ ترا کجام گشندہ آواز دوست بی؟ من سر عبداللہ ثنا بھی دوست بی، بلے من نور محمد نورل و عبداللہ ثنا دوئیں دوست با۔ عبداللہ ثنا تو منی دلے تبے پر کو، من نو بایدے مگوشتی، بلے منی کال لگے۔ من اگر نورل گانا اشکنانے، ما جنکے ما چارنا دیتا، گردنے یا دستی بچل بیتے، گڑا ہمیں گانا من۔ اے گانا کم وش گٹی ءَ بگوش۔ ما جنکے ما چارنا دیتا، گردنے یک دستی بچل بیتا۔ دگہ یکے لائن سرا جڑتا، بارے کئے چہ کجا چی؟ ہلو، السلام علیکم، کئے چہ کجا؟ انور بلوچ ہیرونک ءَ گپ ءَ آں۔ انور بلوچ، تو دیوان توکا وش اتک کناں۔ وش نہ بات ئے سک جان۔ انور بلوچ، تو مارا اے بگوش کہ تئی دل دوستیں گشندہ کئے انت، تو کئی توار ءَ گیشتر دوست دارے، گوش دارے؟ نصیر احمد پسنی والا من پسند ہے۔ نصیر احمد پسنی والا، کجام سوت ترا زیادہ دوست بی؟ تو یاد منا کائے من ہر کجا بباں۔ وش گٹی ءَ بگوشی۔ تو یاد منا کائے من ہر کجا بباں، لازم نہیں کہ من تئی چمے تہا بباں۔ ہر کجا بباں، من ہر کجا بباں۔ جی گلیں گوشداروکاں، نصیر احمد شنگ و تالان انت، بلے لائن سر یکے جڑتا۔ ہلو، سلام علیکم، کئے چہ کجا؟ وعلیکم سلام سر، من اقرا بلوچ چہ ہوت آباد زامران۔ اوہو، اقرا بلوچ، ترا وش اتک کناں دیوان تا۔ وش نام باتے سر۔ اقرا، تو بگوش کہ ترا کجام گشندہ ءِ توار باز دوست بی، تو یہ گوش دارے، دوست دارے؟ سلیم بلوچ ءِ۔ سلیم بلوچ ءِ آ کجام سوتے کہ ترا باز دوست بی؟ منا گوں وتا تو بزور و ببر، منا کرتا دلبر تئی عشقا سر۔ منا گوں وتا گوں بزور و ببر۔ جی گلیں گوشداروکاں، سلیم بلوچ شنگ و تالان انت، بلے لائن سرا مئے گوما جڑتگا پذیر کریم نودیزی، آئی لائن ڈراپ بی۔ پذیر جہد کن پدا منا ٹیلیفون بکن، دگہ یکے لائن سرا جڑتا۔ ہلو، سلام علیکم، کئے چہ کجا؟ عیسیٰ مراد۔ عیسیٰ مراد، ترا وش اتک کناں دیوان تا۔ نام باتے گوں گوشداروکاں ہوار۔ تو ہم وش نام باتے۔ عیسیٰ مراد، تو بگوش کہ تئی دل دوستیں گشندہ کئے انت، تو کیا گوش دارے، دوست دارے؟ منا سر درائیں گلوکار دوست باں، بلے مئے آ گلوکار رسول بخش بنتا، آئی ءَ وتی شعرانا بند کو۔ تو رسول تنگوی سوت استاں۔ انو مئے دلپسندیں دوست و ہمے تالان بود، محمد نظر نے، بلے حکیم بلوچ ءِ مارا سوتے گوشدار۔ حکیم بلوچ ءِ کجام سوتا؟ مال و دولت من نہ لوٹوں چاکرا، کمکیں دوستی طلب کو تئی گورا۔ وش گٹی ءَ بگوشی۔ مال و دولت من نہ لوٹے چاکرا، کمکیں دوستی طلب کو تئی گورا۔ مال و دولت من نہ لوٹے چاکرا، ارے اللہ مدام حیرا بکن۔ مئے سر ءَ اللہ مدام حیرا بکن۔ لائن سر ءَ یکے جڑتا۔ ہلو، سلام علیکم، کئے چہ کجا؟ وعلیکم السلام، من نسیمہ سبزل چہ دیسر بلنگرا۔ نسیمہ سبزل، ترا وش اتک کناں دیوان تا۔ وش نام بات سر، تو جوڑ وش ات، کارندہ وشاں؟ وش جوڑاں، کارندہ درست وشاں۔ نسیمہ سبزل، تو بگوش کہ آ کجام گشندہ انت ترا باز دوست بے یا آواز آئی گوش دارے، دوست دارے؟ گانا ہم گوش داراں، منہاج مختار ہم گوش داراں۔ چشیں روچ نے کہ من دوئیناں گوش نہ داراں۔ تو ہم ہر روچ دوئیں گشندہاں گوش دارے، تو انی کئی سوتے گوش دارگ لوٹے؟ ما انی ہرچی نور خان ءَ پلے کاں، بلے ما درستیں گشندہ ہرچی کہ بلوچی گوشی، بلوچی منا سک باز دوست۔ ہر کس بلوچی گوشی، منا ہم دوست انت، ہر کسی الگ جدا جدائیں گشندہ باں، یکی دوست بی درستیں۔ انو زیادہ گوشداراں نور خان ءَ اور منہاج مختار ءَ۔ نور خان ءِ کجا سوتی تو نئی گوشدارگ لوٹے؟ مئے دل ءِ پاکیں قرآن ءِ اولی آیات بہ۔ وش گٹی ءَ بگوشی۔ مئے دل ءِ پاکیں قرآن ءِ اولی آیات بیت۔ قرآن ءِ اولی آیات بیت۔ مارا یات کنگیں دشتا چی فری گل دشتی گوشیت، مرچی دیوان سک باز وشیں، من سوتے گوش بداریں، عوض نور توارا بیا دلگوش کنے عوض نورا۔ مارا یات کنگیں سردشت کلانچا چی بابل ارمان گوشی، دیوان باز وشیں، من سوتے گوش بداریں، فراز شاہ توارا بیا دلگوش کنے فراز۔ دیمترا مارا یات کنگیں نصیب اللہ کلانچی گوشی، منی لوٹ واہگ تنویر نظر، تنویر نظر دیوان شنگ و تالان بیت، من امید کناں کہ ترا دوست بیت۔ دیمترا مارا یات کنگیں شاری بلوچ تربتی گوشی، دیوان باز وشیں، من مسلم حمل سوتے گوش بداریں، بیائے دلگوش کنیت مسلم حمل ءَ۔ یکی منی دل، یکی او ما بی تو ما۔ باز دوست من سلیم امین ہم دیوان ءَ براہ بی۔ السلام علیکم، نبشتہ کن صبا چہ اوت آبادا چیشی، دیوان باز وشی، منی لوٹ واہگ فرید کارانی، تی دلا نپروشاں۔ صبا بیا دلگوش کن فرید کارانی ءَ۔ مہر گل مارا چہ یات کنگی پلیں سولانی گورکوپا چیشی، منی لوٹ واہگ نورکان بیزنجو، نورکان بیزنجو دیوانا شنگ و تالان بی۔ مہرجان کلانچی چہ کلانچا چی یاد کنگی شی، من دل دوستیں گشندہ شاہجان داؤدی، شاہجان داؤدی دیوانا شنگ و تالان بیتا۔ نصیر اللہ بخش چہ دلسر بل نگورا چیشی، دیوان باز وشی، نورکان بیزنجو ءِ سوت من باز دوست با، نورکان بیزنجو دیوان براہ بیتا۔ اے رخسار بلوچ گوشی، دیوان باز وشی، منی لوٹ واہگ فرید کارانی، فرید کارانی شنگ و تالان انت۔ مارا یات کنگیں دشتا چی کوہنیں گوشداروکے کہ ازرا دشتی گوشی، دیوان باز وشی، منی لوٹ واہگ عاصم بلوچ ءِ توارا، بیا دلگوش کنیت عاصم بلوچ ءَ۔ عاصم بلوچ /youtube. تہنا نئے تو مطلبی دنیا ءِ عادتے، تہنا نئے تو مطلبی دنیا ءِ عادتے۔ تہنا نئے تو مطلبی دنیا ءِ عادتے۔ شما مسکین گوشی، منی دل دوستیں گشندہ صابر چاستری، صابر چاستری دیوان براہ بیتا۔ تہنا نئے تو مطلبی دنیا ءِ عادتے۔ مارا یات کنگی کئیرین پژانی بازارا چی رحیم امراض پژ، میر جہانزیب پژ گوشی، السلام علیکم اسحاق سر، دیوان باز جوانیں، منت واراں تی دیوان گوشدارگ و دوست دارگ ءِ۔ روچ بزی ءَ دیم پہ گرکانی میتگا۔ روچ بزی ءَ دیم پہ گرکانی میتگا۔ روچ بزی۔ ما رویں کجا؟ دشت رگت وڈ بازار ءَ، اود ءَ ریڈیو ءِ دیم پہ دیم ءَ نشتہ رشیدہ گل، گوشی دیوان باز وشیں، من راستی کشا نشتہ کوثر کریم دشتی، گوشی مئے دل دوستیں گشندہ آسمی بلوچ ایں۔ آسمی بلوچ ءِ سوتے بیا دلگوش کن۔ اے رشیدہ تئی جند ءِ نام ءَ، کوثر کریم ءِ نام ءَ ندریں۔ ناز بلوچ دشتی، دشت ءَ کاپر ءِ چیرا نشتہ، گد دوچگائیں، مئے دیوان ءَ دلگوشیں، گوشی سوتے بدے گوں شاہجان داؤدی ءِ توار ءَ۔ شاہجان ءِ سوت من باز دوست بنت، شاہجان پر بوتہ۔ نثار میجر جتوئی چہ جتانی بازار بل نگورا چی، گوشی دیوان باز وشیں، سوتے بدے گوں مسلم امل، مسلم امل دیوان ءِ براہ بیتہ۔ بیائے شمارا براں کجا تر و تابا، اورماڑہ، اورماڑہ نشتہ لانچ توکا کہ سکیب بخش، گوشی دیوان باز وشیں، دیوان سک باز وشیں، نشتگ و دیوان ءَ دلگوشاں، سوتے بدے گوں انور رحیم ءَ، بیائے دلگوش کنے انور رحیم ءَ۔ لانی بانو کوما جبینے، تو درستاں چہ شرتر واللہ۔ اظہار مکان بانی، بانی دیوان ءَ دلگوشیں۔ بانی گوشی کہ منا شاہجان داؤدی ءِ سوت سک باز دوست بنت۔ بانی، شاہجان داؤدی تئی جند ءِ نام ءَ ندر بیتہ۔ تو درستاں چہ شرتر واللہ سینے۔ دیمترا مارا یات کنگی فضیر کریم نودیزی، عارف بلوچ ءِ سوتے لوٹگائیں۔ فضیر ءَ چی ابید بانک نازش بلوچ گوشی ہم منا عارف بلوچ ءِ سوتے گوش بداریں۔ فضیر کریم ءِ و نازش ءِ لوٹ واہگ عارف بلوچ، بیائے دلگوش کنیں۔ کمبر چہ درمکولا چی گوشی، سر مئے میسجاں کس نوانی۔ کمبر تئی میسج ما ونتا، تو لوٹ نہ کتا، اے سوت تئی جند ءِ نام ءَ ندریں۔ سبا چہ بل نگورا چی گوشی، دیوان باز وشیں، سوتے بدے عوض نور، عوض نور دیوان ءِ براہ بیتہ۔ عرفان ناز چہ پنجگورا چی سوتے لوٹگائیں، مسلم امل، مسلم امل دیوان ءِ براہ بیتہ۔ سوتے لوٹگائیں ماسٹر نصرت دوست چہ پنودی دشتا چی سوتے لوٹگائیں، کئی توار؟ آسمی بلوچ ءِ، آسمی بلوچ دیوان ءِ براہ بیتہ۔ دردانہ چہ بالگترا چی گوشی، دیوان باز وشیں، سوتے ندر بکن سبزو جان نام ءَ، اے سوت ندریں سبزو جان نام ءَ۔ زبیر خالد مارا یات کنگی، گوشی دیوان باز وشیں، سوتے بدے مسلم امل، مسلم امل زبیر تئی جند ءِ نام ءَ ندریں۔ انیسہ گل مارا یات کنگی، گوشی دیوان باز وشیں، سوت تو لوٹ نہ کتا۔ انیسہ گل دیوان گوشدارگ دوستدارگ ءِ دل ءِ جہلانکی ءَ منتواراں۔ مارا یات کنگی عمری کانا چی بی بی فاطمہ، بی بی سعیدہ طارق، گوشی دیوان باز وشیں، سوتے بدے گوں دستاں مدار، کئی توارا؟ نعیم پنجگوری ءَ، بیا دلگوش کنے نعیم پنجگوری ءَ۔ انیسہ گل سوتے لوٹگیں، اللہ بخش تمپی، اللہ بخش تمپی دیوان ءِ براہ بیتم، امید کناں کہ ترا دوست بیتم۔ گل پولا پل۔ مہرگل سوتے لوٹگیں، عوض نور، عوض نور دیوان ءِ براہ بیتم۔ پیروزہ دشتی لوٹگائیں سوتے، آسمی بلوچ، آسمی بلوچ دیوان ءِ براہ بیتا۔ اکبر بلوچ سوتے لوٹگیں، عارف بلوچ، عارف بلوچ دیوان ءِ براہ بیتا۔ انور ثنا سوتے لوٹگیں، عبداللہ ثنا، عبداللہ ثنا دیوان ءِ براہ بیتا۔ سوتے لوٹگائیں کہ نام کئے، تو نام وتی نبشتہ کتا مہناز۔ تو شو مہناز منی نام ایں، سوتے بدے گوں کئی توارا۔ کامران دادے بیائے دلگوش کنے، کامران دادا مہناز تی نام ایں مہناز۔ مہناز چہ جائے نام تو نبشتہ نہ کتا۔ مہناز کامران داد الما تی گوشا ندر بی۔ چہ پسنیا چی مارا یاد کنگے کہ کمر بدل سوتے لوٹگائیں شوکت سفر، بیا دلگوش کنے شوکت سفر ءَ۔ جی گلیں گوشداروکاں، شما بگوشے کہ مرچیگیں دیوان چون ءَ، چہ ڈول ءَ، شما چطور دوست بیت، وتی شور و سلاہ الما منی نمبر سرا راہی بکنے، 03233775695۔ دیوان شنگ و تالان ات، گچین گچین دیوان ءَ من اتاں شو مہماندار اسحاق اسد۔ ما ہمک شنبے یک شنبے دیوان کناں۔ منی گوما تکنیکی کمک مرچی کتگا جاوید صالح ءَ۔ شما بگوشے کہ دیوان چون ءَ، منی جہد کسانیں جہدے ءَ کہ شمئے لوٹاں سرجم بکناں۔ من امید کناں کہ شما کسی دلرنج و دل آزاری مرچی نہ ایں چہ منا چی۔ ماس نوربخش چہ بلیدہ چی سوتے لوٹگائیں، نعیم پنجگوری، نعیم پنجگوری دیوان براہ بیتا۔ جی گلیں گوشداروکاں، داں آؤکیں روچیا اسحاق اسد ءَ روگ رضا بدے، شما کل اللہ گنجیں رحمتانی چیرا بات۔